Donc, ma radish m'dab l'ordre de grandeur, a dindiro des exercices par de la science. Inch'Allah, a dindiro des exercices par de la science. Donc, l'ordre de grandeur, a dindiro ouet tani, bach ndiro les exercices, m'en d'ailleurs, je suis le wakt, hattan bren de l'exercice, wadir la journée. Donc, n'kemmelo la live de l'ou li, inch'Allah, li d'alna, afouan mous, baqan, fil première page, yal anas.tesla. D'accord? Donc, آخر حاجة وصلنا فيها هو la force de gravitation. قلنا les forces de gravitation, شنو نلقى لي أوتون؟ نلقى أنه سي دو كور شاكان أ أون ماس، سي دو كور يعني شاكان عنده أون ماس، مثلا أن كور أ و أن كور بي، بوميير كور عنده أون ماس أ أم أ و دوزيام كور عنده أون ماس أم بي، هاد لي كور كتكومبيناتهم أون فورس دو غرافيتاسيون أونيفرسيل، يعني أش يعني أن هاد لي فورس هاد لي كور أ شاكان أبليك سور لوتر. Une force de gravitation, une force de gravitation, quasiment une force de gravitation universelle. Donc, la force de gravitation universelle, c'est une force d'attraction. Il y a une force de le premier corps vers l'autre. L'autre corps vers le premier corps, d'accord? Donc, si maintenant, on a A applique la force de gravitation sur P, donc, à la force de gravitation finale, tabak. À la force de gravitation, on dit tabak, le point P. Si A, on dit A bleu marron, si A applique de force une force de gravitation sur P, la force de gravitation dit A, on dit un arsenal de la chèque. D'accord? Donc, c'est une force d'attraction. Il y a quoi de gel? Donc, deux corps, je garde Newton, on a dit que nous juste les corps, le corps A, ou le corps B, on a juste une masse. Il y a une combinaison de la quoi de la tajadoub. Donc, la quoi de la tajadoub, on a à cause des masses dit les corps. J'ai les masses des corps. Donc, la force de l'eau, F A sur B. La force appliquée par A sur B. Donc, finalement, la force B ou appliquée par qui appliquée par A. Appliquée par qui appliquée par A. D'accord? Donc, la force B. Donc, la force dernière, la force appliquée par B est sur le corps A. Sur le corps A. Donc, la force appliquée par B. Donc, la force appliquée par B. Donc, on se F B sur A. Donc, gradient P vers A, et N4 gelo vers le corps P, d'accord? Donc, la force, imaginez, on a droit à la force, parce qu'il te mise, ou qu'il te mise, trois caractéristiques. D'accord? Premièrement, les deux forces, on donne la même direction, la direction c'est une droite, on donne la même direction, la direction c'est toujours une droite. La force, c'est la direction, le sens, Marcel, je te barre très bien, et madame N4 B, mal, ECDNS. Ma amrak khassak tbaqi tghalt bin la direction ou le sens. La direction est toujours une droite, daiman mustaqim. La direction est une droite mustaqim, d'accord? Wach ghanعرف kan rouch nawal mustaqim mustaqim huwa ma la nihaya min al nuqat, d'accord? Ou le sens huwa kikun de A. Kikun wahed le point, wahed le point, wahed le point, d'accord? Matala min A vers B, etc., d'accord? Donc la direction de hadi les deux forces un domaine le même sens, un domaine la même droite. Donc, on a la même direction, ou on a des sens opposés. On a des sens opposés. Ben, c'est l'intensité, parce qu'on a un domaine dans la même intensité. D'accord? Donc, FA est égal à FB. FA sur P est égal à FB sur A, la force appliquée par P sur A, est égal à des deux forces donc, qui servent au G, fois la masse, il y a le premier corps MA, fois la masse, il y a le corps, le deuxième corps MP. D'accord? Sur la distance entre ces deux corps. Sur la distance entre ces deux corps. Donc, je n'ai la distance entre les deux corps. On a les deux corps. On a deux corps. Il y a un point matériel. On a deux corps. Il y a un point matériel. Des corps plus petits. D'accord. Donc, on a la physique. On a dit qu'on a un corps. On a un point matériel. On a un point matériel. Donc, on a la distance D. Le point A, le point P. Donc, la distance D pas de l'occasion. C'est qu'on a D est égal à B. La distance AB. Donc, on a G. كتسمى كونستون دو غرافيتاسيون اونيفرسيل عارفينها هي 6.67 في 10 اس ناقص 11 نيوتن متر كاري كيلوغرام متر كاري كيلوغرام موان 2 وكنبقاو كيكتبوا لها اس اي بلاش بلا ما نقولوها الطواله كامله كنقولوا يعني لونيتي ديالها في سيستيم انترناسيونال دونك هادي لا ماس توجور لا ماس 1 كيلوغرام وهذا المتر لا ديستونس كتكون بالمتر دونك عندك لا ماس في لا ماس هي الكيلوغرام بتولي او كاري عقلي هادي اون ماس ديال ام ا fois la masse de MP, la basse de kilogramme au carré. Et là, la distance entre les deux points corps net, T, il y a la distance entre les deux corps au carré. Et là, le mètre au carré, il y a le mètre au carré. D'accord?
وهذه شنو هي الوحده ديالها؟ هي نيوتن متر او كاري في الكيلوغرام موان 2. داكوغ، عندك هذه فين كاينه؟ 6.67 كاينه الفوق، وهذا المتر كاري كاين لتحت. دونك المتر كاري كيمشي ليا مع المتر كاري، كيلوغرام موان 2 كيمشي ليا مع كيلوغرام موان 2، مع نعم كيلوغرام موان 2 لا بويسونس موان 2 كيمشي ليا مع كيلوغرام او كاري، وكيبقى ليا نيوتن. دونك حيت لا فورس l'intensité d'une force correspond ben newton, d'accord. Donc elle est correspond le معطيات qui est avec ماشي مشكل. Donc انت خصك ترد البال الى عطاك دابا دو كور، الى عطانا دو كور لو دوزيام كا، الى عطانا دو كور عندهم ان ديستريبيسيون سفيريك دو ماس، عندهم لا ماس موزعه بواحد الشكل كروي. متفقين كيفاش موزعه بشكل كروي؟ انا يعني اش يعني مثلا بحال لا تير كتلقى ان لا ماس موزعه بواحد الشكل كروي سفيريك، كل طبقه في لا تير كل كروت تيريستر تفقين كل طبقه كل قشره كتلقاها كتلقى عندها واحد لاماس واحد الخصائص معينه. متفقين؟ دونك قلنا عندنا جوج لي كور، عندنا هذا الكور الاول نسميوه ا تا هو، وهذا الكور الثاني نسميوه بي. داكور، هذا نسميوه السونتر ديالو او، هذا نسميوه او بريم. داكور، دونك عندك لا فورس ابليكي بار ا غتكون هي اف ا سور بي كتساوي لا فورس اف بي سور ا. دونك لا ماس ديال الكور الاول نسميوها ام ا كبيره، لا ماس ديال الكور الثاني ام بي كبيره. داكور، دونك قلنا هاد لي دو فورس، لا فورس ابليكي بار ا، لا فورس ابليكي بار لو كور ا، غنديرو ا عاوتاني بالاحمر باش ما نخليو نفس الطريقه، و بي بالخضر. داكور، هو بالخضر. دونك لا فورس ابليكي بار ا فين غترسمها ليا؟ لا فورس ابليكي بار ا، دونك هاد ا شنو كيدير؟ كيجر ليا لو كور بي فيغ ا. داكور، فيغ لوي. دونك كيجر ليا هاد لو كور بي، دونك فين كيتبقى هاد لا فورس؟ كيتبقى على لو كور كامل كتبقى لي لا فورس. ولكن حنايا بنرسمو لا فورس، بنرسمو لا فورس، لا فورس سيتي ان فيكتور. دونك لا فورس باش ترسم ديك لا فيكتور، خاصك فين ترسم لوريجين ديال ديك الفيكتور؟ غترسمو في او بريم. داكوغ، كناخدو ان بوان. دونك هاد لا فورس ابليكي باغ ا سيغ بي، حنا بنرسمو حنا كنعرفو ان هاد لو كور ا راه كيطبق هاد لا فورس دو كرافيتاسيون على هاد لو كور كامل. داكوغ، على هاد لو كور كامل اف بي. دونك انت باش ترسم هاد لا فورس اف ا سيغ بي، غترسم انت يعني الفيكتور دو فورس، ولو فيكتور دو فورس باش كيتميز عنده ان اوريجين اللي هو بوان دابليكاسيون. دونك لو بوان دابليكاسيون ديال لا فورس ا سيغ بي هو السونتر ديال بي. دونك هو السونتر ديال بي. لا ميم شوز، لا فورس ابليكي بار بي سيغ ا كتطبق على الجسم كامل، ولكن حنا كناخدو ان بوان باش نرسمو لا فورس، كنطبقو ان بوان اللي هو البوان دابليكاسيون اللي هو السونتر ديال ا. دونك هي اف ايتيكال B sur A. D'accord? Les deux forces sont dans la même direction, dans des sens opposés, ou dans la même intensité. D'accord? Dans la même intensité. D'accord? Donc, je vais dire qu'il y a G, l'intensité, il y a G, la masse de le corps loul, la masse de le corps tani MP, sur la distance entre les deux corps. Donc, je n'ai pas de la distance entre les deux corps. Moi, je vais dire que la distance entre les deux surfaces, la surface ديال لو كور الى سيرفاس ديال لو كور الثاني، او ناخذ لا ديستونس اونتر لي دو سونتر. دونك هنا بزاف كيتهزو، كاين اللي كيدير لا ديستونس اونتر لي دو سيرفاس، حيت المعطيات بعض المعطيات كيضلوك كيقول بوك، يقول لك انا لا ديستونس اونتر لي دو سيرفاس مثلا في شي اكزيرسيس كيقول لك هي واحد لا ديستونس كيجي هو كيحط لك هاد لا ديستونس. دونك هاد لا ديستونس دي بور دي كور عندهم ديستريبيسيون سفيريك دو ماس، كناخذ لا ديستونس او او بريم، يعني لا ديستونس اونتر لي دو سونتر. D'accord, avec le bal, il y a la distance entre les deux centres. Donc D est égal à O', la distance entre les deux centres. Donc, c'est le deuxième cas. Troisième cas, c'est le moyen de ou le kit de bzef. Troisième cas, le kit de bzef, ou le diatec HCD. Le diatec, il y a un low corps. Le diatec, il y a un low corps de distribution sphérique. Une planète, maintenant la Terre. Le diatec, il y a un point, il y a un low corps S. Corps S, c'est un corps A. هاد لو كور ا، وغادي يقول لك ان هاد لو كور ا يعني سو تروف ا ان هوتور، اي سو تروف ا ان هوتور دو لا تير. هاد لو كور ا اي سو تروف ا ان هوتور دو لا تير. دونك لا كيسيون شنو هي؟ دوني لا فورس دو غرافيتاسيون، دوني لا فورس دو غرافيتاسيون اونيفيرسيل اونتر لو كور ا اي لا تير. دونك تقدر تجي دير لي اف تي سور ا او لا اف ا سور تي. داكور، واش كتساوي لا فورس ابليكي بار لا تير سور سو كور؟ هي جي فوا لا ماس ديال لا كور نسميوها ام، la masse de la Terre est MT. D'accord? Donc, c'est égal à la masse de la corps A fois la masse de la Terre est MT. D'accord? Sur la distance T au carré.
Donc le mouchkil fin kain, le mouchkil kain la distance d au carré, pas la distance d. Donc je n'ai la distance entre les deux. Voici la hauteur h, ou la distance entre le centre de la Terre ou le point M. Donc on calcule toujours la distance qui met dans les deux corps, ça fait qu'on calcule entre le centre et le point M. Donc la distance d, je mets ça oui, ça oui. La distance h, de la hauteur h. Plus à la distance, elle a dit, les 4 mètres liés au rayon de la Terre. Après, le rayon de la Terre. Donc, il y a plus R via la Terre. Donc, à l'idée, ce que c'est, il y a. Donc, FT sur A, la FA sur T, il y a ça, je note l'exercice. On ça, oui, déjà. D'accord? Il y a RT plus H au carré. D'accord? Donc, l'équipe, on voit une démonstration sur ce qu'on a, qui est parlé à il y a qui dit que écrire l'exercice, l'examen, il dit écrire GH en fonction de G0. Écrire GH en fonction de G0. Donc GH, il y a l'intensité de pesanteur. GH, G, il y a l'intensité de pesanteur. On a déjà dit que c'est oui, il y a 20 newtons de la face à 81 newtons par kilogramme à la surface de la Terre. À la surface de la Terre, d'accord? Il y a G0 à fond de G0. D'accord? Donc, à GH, qui va regarder Jibdo? D'accord? Qui va regarder Jibdo? À GH. Donc, qui va. Premièrement, je dis la démonstration qui est un l'examen. Qu'est-ce qu'on fait l'examen Loul? D'accord? L'examen Loulani. C'est-à-dire la gravitation qui est le plus faible. D'abord, qui est la démonstration donnée. Donnée. Donc, le test de la gravitation, c'est pas facile, c'est pas évident. Donc, Edna H. Maintenant, juste les forces qui n'ont pas de stress, qui n'ont juste les forces. La force Loula, il y a la force de gravitation F, qui est G, la masse de le corps Loul, la masse de la Terre sur RT plus H au carré. La démonstration qu'on dit la flat Terre, ou bien il y a le corps maintenant, d'accord? Il y a le corps, soit il y a un satellite, soit il y a un G5. Donc, je fais la force Loula, il y a la force de gravitation, ou la force d'annihilation, ou il y a la force du poids. La force du poids, là, déjà, je fais là. D'accord? Je fais là le quatrième. D'accord? Donc, la force du poids, là, je dis encore. Elle a le poids du corps A. Poids du corps S, le corps A. Poids du corps A. D'accord? Le poids du corps A. Donc, elle a le poids du corps A, qui ça veut dire la force de gravitation fois elle. Imza, si on néglige la rotation de la Terre autour de elle-même. Il est maintenant la rotation de la Terre autour de elle-même. Il me clique à tabler la force du poids. Katsawi, il y a l'intensité de force du poids. Katsawi, l'intensité de force de gravitation. Donc, il y a la force à la machine. Donc, il y a la force. Je n'ai pas la force du poids. Il y a la force appliquée par la Terre sur tous les corps qui sont autour de la Terre. Il y a la force à la motobaka à la l'alzam. La cité est courue à la motobaka. Maintenant, la force de gravitation, qu'est-ce qu'on entre juste les corps? تفقين عندهم اون ماس دونك لو كور اللي عندي هو لا تيغ وداك الجسم وهاد بي راه بي ديال داك الجسم داكوغ دونك كنعتبرو ان بي كتساوي اف سي كانت لا روتاسيون دو لا تيغ دو لا تيغ اوتور دو ال ميم اوتور دو ال ميم اي نيجليجابل سي اون نيجليج لا روتاسيون دو لا تيغ اوتور دو ال ديال ميم اوتور دو ال ميم داكوغ اون بو ان بو عفوا ان بو كونسيديري كونسيديري داكوغ كو بي ايتيغال ا اف. Donc, la première chose que la démonstration, il y a cette phrase. Elle dit on néglige la rotation de la Terre autour de elle-même. On peut considérer que P est égal à F. Donc, maintenant, la quatrième. Donc, il y a donc H P. Je vais faire M fois G. D'accord? Je vais faire F. F fois G fois la masse de la corps A fois la masse de la Terre sur RT plus H tout au carré. D'accord? دونك شنو الحاجه اللي كتعاود عندي في هاد جوج ديال في هاد المتساويه هادي داكوغ دونك عندي هنا لا ماس كتعاود وهنا عندي لا ماس داكوغ دونك اون بو سامبليفي باغ لا ماس داكوغ دونك جي ايتيغال هي جي كونسور دو غرافيتاسيون اونيفرسيل فوا ام تي سور ار تي بلس اش تو او كاري دونك ها انت لقيتي ليكسبرسيون نيميرو 1 هادي هي ليكسبرسيون نيميرو 1 اللي هو et l'intensité de pesanteur, l'intensité de pesanteur à une hauteur h.
هذه كنسمي هو لانتونسيتي دو بوزونتور ان هوتور اش. دونك علاش جبت لها اش؟ لان هاد لانتونسيتي كتعلق باش. عندك جي كونستون دو غرافيتاسيون كتساوي 6.67 في 10 اس ناقص 11، لا ماس ديال لا تيغ كتساوي 6 في 10 اس 24 كيلوغرام، الغيون ديال لا تيغ كيساوي 6400 كيلومتر. هادو توجو سو سون لي تخوا سو سون دي كونستونت. دونك اش ني با كونستونت باسكو لا هوتور ديال واحد لو كور بارابور ا لا تيغ يعني توجور il varie. il varie هذه il est variable. هذه variable la hauteur. نقدر ناخد هاد لو كور ان هوتور مثلا 200 متر بارابور ا لا تيغ، نقدر ناخدو بعيد على لا تيغ مثلا ب 800 كيلومتر ب 600 كيلومتر على حسب فين ما بغيت نحط لو كور. دونك هاد اش il varie. دونك كومون il varie؟ il varie il varie d'une façon يعني inversement proportionnelle. دونك الا كانت اش augmente جي اش كيوقع ليها il diminue، حيت اش كاينه في الدينوميناتور وهذه كاينه في النوميناتور. دونك هذه كاينه في التحت وهذه كاينه في الفوق، هذه كاينه في المقام وهذه كاينه في الوسط. سي اش اوغمونت راه جي اش ديموني، و سي اش ديموني العكس عاوتاني جي اش اوغمونت. دونك هادشي غير باش تشد مزيان الكور، متفقين هادشي كنقولو مهم، اي باش تشد مزيان الكور وتشد ويكون عندك اون بون باز. دونك هاد جي اش هادي هي العلاقة الأولى اللي مهمة. العلاقة الثانية شنو هي؟ غادي تقول باش تلقى جي زيرو حنا شنو هو لوبجيكتيف عندنا؟ شنو هو لوبجيكتيف؟ ما ننساوش لوبجيكتيف، لوبجيكتيف هو تخوفي ان غولاسيون. هذا هو السؤال، تخوفي ان غولاسيون اونتخ جي اش و جي زيرو. دونك جي اش عرفناها هي لانتونسيتي دو بيزونتور ا ان هوتور ا ان هوتور داكوغ. دونك سمحوا لي واخا نطلع النيفو شويه، ولكن هذا هو الكور داكوغ. كنحاول نبسط ما امكن ونزرب لان الله فيه ساعه. دونك جي اش هي لانتونسيتي دو بيزونتور ا ان هوتور اش. دونك دابا بغيت لانتونسيتي دو بيزونتور ا ان يعني ا لا سيرفاس دو لا تيغ. بغيت لانتونسيتي دو بيزونتور على سيرفاس دو لا تيغ، يعني اش يعني هذاك لو كور فاش غادي يكون على سيرفاس دو لا تيغ. يعني اش يعني ان اش هاد لو كا ال فا ايتيغال ا زيرو. داكوغ. دونك اش كنعرفو حنا؟ ان جي اش كنعرفو حنا ان جي اش كتساوي هي جي ام تي بلس ار تي زائد اش او كاري. دونك شحال كتساوي جي فهاد لو كا؟ فهاد لو كا يعني اش تكون كتساوي زيرو. دونك جي فهاد لو كا تساوي على سيرفاس دو لا تيغ تساوي هي جي فوا ام تي على ار تي او كاري. داكوغ، ما خصنيش ندير الاخوات ماشي مشكل. دونك هادي كتسمى هي جي زيرو. شنو هي جي زيرو؟ هي لانتونسيتي دو بيزونتور، لانتونسيتي دو بيزونتور على سيرفاس دو لا تيغ، دو بيزونتور على سيرفاس دو لا تيغ. دونك من بعد غادي نولي نخدمو في كواكب اخرين، نخدمو في القمر، نخدمو في شي كوكب اخر. دونك كل كوكب كتكون عنده جي اش ديالو و جي زيرو. دونك غادي نعاود باش تفهم مزيان، لانتونسيتي دو بيزونتور على سيرفاس، على سيرفاس يعني على سطح الارض، سيرفاس دو لا تيغ. دونك نعاود، دونك جي اش كيفاش كتلقاها؟ كتعتبر ان لا روتاسيون اي نيجليجابل. دونك بي اي تيغال اف، سي لا روتاسيون اي نيجليجابل دو لا تيغ اوتور دو ميم. دونك بي اي تيغال اف، دونك غادي دير ام فوا جي، تي فوا سامبليفي بار ام. دونك جي اش تخرج لك هي جي ام تي على ار تي بلس اش او كاري، وغادي دير هاد لا غولاسيون دير ليها رقم واحد. داكوغ، غادي دير ليها رقم واحد. لا غولاسيون التانية اللي تحتاج هي هادي، غادي ليها رقم جوج. داكوغ، كتسمى لانتونسيتي دو بيزونتور على سيرفاس دو لا تيغ. كيفاش كنلقاوها؟ كنحطو داك لو كوغ على سيرفاس دو لا تيغ. فاش تحط لو كوغ على سيرفاس دو لا تيغ، اش ايتيكال ا زيرو. دونك تو سامبلومون غادي تجي تحط هنايا اش ايتيكال ا زيرو وتعطيك هاد العلاقة هادي. داكوغ، دونك كنسميوها جي زيرو. دونك هادي ا ان هوتور كيلكونك، هادي على سيرفاس دو لا تيغ. مزيان. دونك دابا بغيتي، دابا صافي وصلنا للمرحلة الأخيرة، هو كيفاش نلقاو لا غولاسيون اونتخ جي اش و جي زيرو. كاين جوج طرق، جوج طرق عقلها اللي بغيتي، عقلها ديال الناس اللي على قد الحال، والطريقة الثانية ديال الناس اللي شوية عندهم دقة الملاحظة. دونك نبداو بالطريقة ديال الناس اللي قد الحال. دونك الطريقة اللي ديال الناس اللي قد الحال، كنديرو جي اش كنديفيزيو هاد لي دو غولاسيون، اون ديفيز اون ديفيز، متفقين؟ لا غولاسيون ان باغ لا غولاسيون دو، اون في لو رابور دي دو غولاسيون، داكوغ، متفقين؟ On divise la relation 1 par la relation 2, d'accord? Donc, quand il y a la division, il y a la relation 1 par la relation 2. Donc, je ne peux pas te dire. La relation 1, il y a la dit. Je ne peux pas te dire. La relation 1, il y a la dit. Qu'est-ce que G, M, T, à la R, T, plus H, tout au carré. On va se la relation 1. Donc, tu sais, je connais la relation 1, d'accord? Donc, il y a divisé par la relation 2, qu'est-ce que c'est? Et donc il y a G0 elle a RT au carré. Donc quand je nous ai fait les deux, fait, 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 fait,
لا غولاسيون الاولى على الثانيه، يعني اش قسمت لا بروميير كوتي اللي كاينه اغوش على البروميير على لا كوتي اغوش اللي كاينه في لو دوزيام غولاسيون، قسمت هذا يعني هذه الجهه اليسريه اللي كاينه في لا غولاسيون 1 على الجهه اليسريه اللي كاينه في غولاسيون 2، وقسمت الجهه اليمنيه اللي كاينه في غولاسيون 1 على الجهه اليمنيه في غولاسيون 2 تو سامبلومون. دونك راه قلت لكم هذه الغولاسيون ديال الناس اللي على قد الحال داكور. دونك هنا عندك جي اش ديفيزي على جي زيرو، او نسيت انا درت واحد الغلط واحد الخطا لا يغتفر، عندك جي لا غولاسيون دو ها هي البارتي كامل درتي ار تي او كاري، دونك هي جي فوا ام تي فوا ام تي داكور داكور على ار تي او كاري على ار تي او كاري، دونك انا ام تي انا مكيناش او كاري داكور مزيان. دونك اش كنلاحظو عندك هنا جي اش على جي زيرو ما عندي ما ندير ليها ما عندي ما ندير ليها داكور، غنخلي هاد الكسر. دونك اشنو كنلاحظ كنلاحظ هنا هاد جي ام تي كاينه عندي الفوق وهاد جي ام تي عاوتاني عندي هنا كتعاود، دونك يمكن لي نختزل بيها داكور، هادي يمكن لي نختزل بيها. علاش؟ الا عندك ا سيغ بي ديفيزي على سي سيغ تي، ديما كنقلب على الكسر الكبير، فين هو الكسر الكبير؟ هو هذا. دونك انت الا تلتي قلب على الكسر الكبير شنو كتساوي؟ هادي هادي راه كتساوي ليا هي ا سيغ بي فوا المقلوب ديال هادي ديال تي سيغ سي داكور، لان هاد الكسر الكبير هو هذا داكور. دونك يدي سيغ سي، دونك الا قلبتيها الا قلبتيها راه بتولي عندك هي اش، شنو هي قلبتيها؟ شنو غتولي عندك؟ غتولي عندك كنكتبها هنايا بالاحمر هي ار تي او كاري ار تي او كاري سيغ جي ام تي سيغ جي ام تي، وغتمشي لك جي ام تي مع جي ام تي شنو غادي يبقى لك؟ غتبقى لك الفوق ار تي او كاري هي ار تي او كاري داكور ديفيزي بار هادشي اللي عندي هنايا، دونك غادي تنزل لتحت داكور هي ار تي بلس اش تو او كاري. دونك غير بشويه عليك غتعاود هاد ديمونستراسيون فاش غنكملو اللايف، غتمشي تعاودها ضروري تعاودها تعاودها حتى تحفظها حتى تولي تحفظها تولي حافظها بحال بسم الله داكور. دونك هنايا توجور كنمشي غير دقه دقه، راه بحال كان شي انا في الامتحان كنت كندوز الامتحان داك كندوز الامتحانات بحال راه هكا كنمشي داكور، ومن طبيعة الحال كنزحف ونزرب شويه باش ما نضيعش النقط. دونك هادي هي جي اش على جي زيرو كتساوي اخ تي، دونك حنا بغينا نكتبو جي اش اون فونكسيون دو جي زيرو، هاد جي زيرو نسيفطها للجهه الاخرى. دونك جي زيرو كاينه عندي لتحت، الا مشيت لوطخ كوتي خصها تطلع الفوق داكور، او لا حيت هنا عندي ديفيزيون الا مشيت لهنا خصها تولي عندي الضرب. دونك جي اش غتولي كتساوي هي جي زيرو فوا اش فوا ار تي او كاري على ار تي بلوس اش تو او كاري، وهذا هادي هي لا غولاسيون اونتر جي اش و جي زيرو. دونك هادي كتكون عليها تقريبا ان بوان ولا ان بوان اي دمي، هاد الديمونستراسيون اللي درنا كامله كتكون عليها ان بوان اي دمي ولا ان بوان في ليكزامان داكور، كاين اللي كيدير عليها حتى جوج لي بوان دونك على حساب لي بروف. دونك غتعاودها بوحدك ان شاء الله في اللايف، تعاودها بوحدك في اللايف تتعاودها عاوتاني بوحدك يعني صور لايف. دونك غادي نشوف واحد لا سيري غنشوف واحد لا سيري داكور، نراجعو فيها لوغدر دو غروندور نراجعو فيها لوغدر دو غروندور داكور. دونك كاينه واحد الحاجه نسيناها ما درناهاش في الكور، غير بالنسبه لالين لالين عندك جي عندك جي ديال لا تيغ جي زيرو ديال لا تيغ كتساوي سي فوا ديال جي زيرو ديال لالين، شنو كتعني هادي؟ الى ضربت جي زيرو لانتونسيتي دو بيزونتور على سيرفاس دو لا تيغ، هاد جي زيرو غادي قريتوها في الدرس لانتونسيتي دو بيزونتور على سيرفاس دو لا تيغ كتساوي ستة فوا جي زيرو ديال لا سيرفاس دو لالين، تلقين لانتونسيتي دو بيزونتور على سيرفاس دو لالين داكوغ. يعني اش هنايا هاد الى خدينا واحد الجسم مثلا مثلا واحد الجسم عنده اون ماس وضربت هاد لا غولاسيون الاولى هادي ضربتها في ام ودي في ام شنو غتعطيني؟ غتعطيني هي ام فوا جي زيرو تي صافقين كتساوي ستة جي زيرو ال جي زيرو ال فوا ام صافقين، ام في جي زيرو شناهي هي بي هي بي هي لو بوا كتساوي هي ستة في جي زيرو ال عفوا في لو بوا على لون، دونك هذا لو بوا ديال لو كور على تيغ او على سيرفاس دو لا تيغ، وهذا هو لو بوا ديال داك لو كور على سيرفاس دو لا لين نديرو زيرو هنا زيرو هنا داكور. دونك نعاود نكتبها نقاد هنايا هي بي زيرو تي كتساوي ستة بي زيرو على لون. دونك اش كيعني هذا؟ ان لو بوا ديال واحد الجسم في لا تيغ كيساوي ستة المرات لو بوا ديال واحد الجسم في لا لين، دونك كتكون درتوها في الكور داكور. دونك غادي نبداو ليكزيكزيكسيس، غادي نبداو بواحد ليكزيكزيكسيس واحد ليكزيكسيس ديال لوغدر دو غروندور، دونك غنجددو كيلكو تكنيك باش هاد العطلة ان شاء الله كاملة هاد الامتحان ان شاء الله اللي نزل على 18 نزل على 18 ما باقيش يتفرج فيا داكور، نزل على 18 غادي يخلص شي عقوبة ولا يخلص شي حق. يلا
بين هاد كلشي ان شاء الله يجيب 18 لفوق. دونك شنو كيقول ليكزيرسيس؟ ناخذ هذا ليكزيرسيس ديال لوغ دو غروندور. قال لك اون كونسيدير لي ميزور سويفون. انا حولتهم، كان ليكزيرسيس ساهل، زدت انا عقدته انتوما باش تجيبو مزيان في الامتحان. داكور، باش الا حط لكم شي حاجه صعيبه يعني تكون انتوما ديجا خدمتوا واحد النيفو اللي شويه طالع. دونك قال لك بروميير كيسيون، اكريغ لي ميزور سويفون سو دي سيون اون اكريتير سيونتيفيك اي دوني لوغ دو غروندور دو سي ميزور. دونك حنايا غادي نحاولوا نلقاو لوغ دو غروندور ديريكت، لان الا لقيتي لوغ دو غروندور راه ديجا كتبتي اكريتير سيونتيفيك. دونك غادي نحاولوا لا بروميير ا، هذيك ا الاولانيه عندك فيها 26000 فوا 10 لا بويسونس 5 كيلومتر. هذا العدد كبير، اي 26000 فوا 10 لا بويسونس كيلومتر. بغينا نلقاو ليها لوغ دو غروندور، بغينا نلقاو ليها لوغ دو غروندور. دونك قلنا تو سامبلومون باش نلقاو لوغ دو غروندور، باش نلقاو دو خصنا نكتبوه على شكل ا فوا 10 لا بويسونس ان. داكوغ، دونك شنو هو اللي كيتبعو معايا اول مرة، شنو هو لوغ دو غروندور؟ لوغ دو غروندور هو واحد لا بويسونس 10 لا بويسونس ان، هو واحد لا بويسونس 10 لا بويسونس ان. ولكن شكون بويسونس على شكون بويسونس 10 لا بويسونس ان؟ كناخدو 10 لا بويسونس ان لا بلي بروش لداك العدد اللي عطاونا. دونك عطاونا في هاد لوك، عطاونا هاد العدد، قال لك عطيني لوغ دو غروندور، يعني عطي 10 لا بويسونس ان اللي قريبة لهاد العدد، أقرب وحدة. دونك كيف باش نلقاو أقرب وحدة؟ خاصك ضروري تبع واحد المراحل. المرحلة الأولى هو أنك تكتبو على شكل كتابة علمية، إكريتور سيونتيفيك. داكوغ، دونك الإكريتور سيونتيفيك هي هادي أ فوا 10 لا بويسونس ان، حيث أن هاد أ محصور بين 1 و 10 سوبيريور او ايغال ا 10، عفوا سوبيريور او ايغال ا 1 انفيريور ستريكتومون ا 10. دونك الاعداد اللي داخلين ليا هما اش؟ هما 1 و 2 و 3 و 4 و 5 و 6 و 7 و 8 و 9 و 10 ما كاينش. دونك 10 ما كاينش و 0 ما كاينش. دونك اذا لقيتي في داك العدد هذا اللي عندك، هذا كيكون على شكل ا، ما كيكونش على شكل اس، الاس بوحدو صافي، خاصك تخلي هذا شي اس هنا يدير لا بويسونس ان حداه. داكوغ، دونك هاد العدد هذا خاصو يكون اما محصور بين 1 و 10 وما يكونش فيه 0 فاصلة شي حاجه، او لا 10 فاصلة شي حاجه. دونك المهم داك العدد يكون عدد، اما يكون مثلا 1.2 3 فاصلة، المهم يكون عدد محصور بين 1 و 10. 1 راه كاين، 1.1 حتى هو راه كاين، متفقين، و 9 راه كاين الى اخره. جو بونس راك فهمتي. داكوغ، دونك هاد العدد يكون محصور بين 1 و 10. دونك قلنا 0 ما كاينش و 10 ما كاينش. داكوغ، دونك غنكتبو، غنحاولو نحولو هاد العدد 26010 أس 5. دونك بخوميييغمون قبل ما نحولو هاد العدد غادي نحولو الكيلومتر. الكيلومتر باش تحولو المتر، أن كيلومتر هو 10 أس 3 متر، هو 10 لا بويسونس 3 متر. داكوغ، دونك هي 26 أ كيساوي هو 26000. داكوغ، 26000 فوا 10 لا بويسونس 5 فوا 10 لا بويسونس 3 متر، حولنا من كيلومتر لمتر، دونك كتولي هي 10 أس 8. داكوغ، هي 10 أس 8. دونك رد البال، هاد 26000 هاد 26000 خصنا نكتبوها على شكل ا فوا 10 لا بويسونس ان. باش نكتبها على شكل ا فوا 10 لا بويسونس ان، قلنا هاد ا خصو يكون محصور بين 1 و 10. دونك اش غادي ندير؟ هاد العدد خصني نصغرو، خصني نصغرو. دونك غادي نحرك الفاصله. دونك فين غادي نحرك؟ اليمين ولا اليسار؟ دونك باينه ان غادي نحرك اليسار. دونك غادي نحرك الفاصله اليسار. دونك شنو غتولي؟ غنمشي معاك بالخوجه، هي بعد هي 26، نحركها هنايا غتولي هي 26 2600، عفوا مابقاش 26000 ولات 2600، متفقين، فوا 10 لا بويسونس شي حاجه. دونك هادي هاد 10 اس 5 و 10 اس 3 عندنا 10 اس ان فوا 10 اس ام كتعطيني هي 10 اس ان زائد ام، شفناها في المار. داكوغ، دونك هاد جوج غيعطيوني 10 اس ان متر، و توجور كنحول المتر، خاصني نخدم بالمتر توجور في لوغدر دو كوندور، خاصها تكون عندك المتر، ما تخليهاش كيلومتر ولا شي واحد اخر، هاني قلتها لك. دونك هي 10 اس 8، دونك هنا 10 اس 5. داكوغ، هنا عندنا 10 أس 5، نستحوي عفوا تلفت أنايا 10 أس 8. دونك هنا 2600، قلنا حركنا الفاصلة مرة وحدة باليسر. دونك هاد الأس واش غادي يطلع ولا غادي ينقص؟ دونك هاد الأس في الأول راه كانت عندنا أش؟ كانت عندك 26000 مضروبة في 1، 1 هو 10 أس 0. داكوغ، دونك انت فاش حركتي الفاصلة اليسر، هاد الأس إما غادي يطلع إما غادي ينقص، إما غادي يولي 10 أس 1 وإما 10 أس ناقص 1، لأنك حركتي الفاصلة اما اليسار اما اليمين. داكوغ، دونك حنا حركنا في اليسار. دونك شنو كنديرو؟ عقل على الطريقه اللي غادي نعطيك. دونك هذا العدد فاش كيصغر، هذا العدد هو شنو هو هذا العدد؟ هو ا. هذا العدد فاش كيصغر الاس خاصو يكبر، عقل عليها. لوغسك ا ديمينو، هذيك لا بويسونس ان، لا بويسونس ان خاصها تزاد. داكوغ، دونك 2600
راه هي 2611 أس واحد، كانت 10 أس صفر، كنزيدو ان دوغري، كنزيدو واحد لا بويسونس واحد، فاقين؟ دونك كنزيدو واحد، دونك راه في الأولى كانت هي 26000 مضروبة في واحد اللي هي 26 في صفر، في 10 أس صفر، دونك حلقتي الفاصلة، هذا العدد شنو دار؟ 26000 صغار، مادام أن العدد صغار من 26000 ل 2600، دونك هاد الأس خاصو يكبر من 10 أس صفر لواحد، هادي هي الطريقة، أسهل طريقة كاينة، داكوغ؟ دونك هاد العدد أ صغار، دونك الأس خاصو يكبر، عاوتاني هاد العدد غادي نصغرو غادي يولي هو 260، داكوغ؟ دونك هاد الأس غادي يتزاد بدرجة يولي 10 أس جوج، ومنساش 10 أس 8 متر، داكوغ؟ عاوتاني غادي نحرك الفصيلة هي 26 10 أس 3 10 أس 8، داكوغ؟ دونك 26 واش محصورة بين 1 و10؟ لا، باقي ما وصلتش أن داك العدد مازال ما محصورش بين 1 و10، دونك هي غادي نعاود نحرك الفصيلة أكوش، دونك العدد عاوتاني غادي يصغر، الأس خاصو يكبر، غادي نزيدو درجة أخرى هي 10 أس 4. دونك مضروبة في 10 أس 8، دونك لاحظوها ما كنجمعهمش حتى الآخر، دونك هاد العدد 2.6 محصور بين 1 و10، دونك هنا غادي نحبس، دونك هي 2.6 في 10 أس 4 في 10 أس 8 هي 10 أس 12، 4 زائد 8 هي 12 متر، دونك هاني كتبتو شكل الكتابة علمية، داكوغ؟ دونك هادي هي أسهل طريقة، إلا داك العدد عندك مثلا قلنا من 26000، متفقين؟ من 26000 قلنا جوج فاصلة ستة، جوج فاصلة ستة، داكوغ؟ غادي نشوف الفاصلة شحال مرة حركتها، حركتها المرة الأولى هي 10 أس 1، المرة التانية 10 أس 2، المرة التالتة 10 أس 3، المرة الرابعة 10 أس 4، دونك هي 2.6 في 10 أس 4، غتصور راسك في الامتحان واش هاد العدد من 26000 واش صغار ولا كبار؟ صغار، دونك أ غادي تكتبها كصغار كيما كتب لنا الأستاذ أنس، دونك إن غادي يكبر، دونك هداك إن مغاديش يكون 10 أس ناقص 4، غادي يولي 10 أس 4، إن خاصو يتزاد. داكوغ ان خاصو يتزاد و ان، دونك هادي هي كتابة علمية، دونك هادي الخطوة الأولى أنك تكتبو كتابة علمية، هادي أول حاجة باش تلقى لوغ دو كوندو. الحاجة التانية هو أنها تشوف هاد العدد واش صغر من 5 ولا كبر من 5، إذا كان صغر من 5 قلنا، إذا كان هداك العدد أ انفيغيور أ 5، لوغ دو كوندو هو داك اللي حدا أ، هو هاد اللي كيكون حداه، متفقين؟ إذا كان أ سوبيغيور أو إيكال أكبر أو يساوي 5، راه كتاخدو هو نيس، عفوا كتاخد، قلنا كتاخدو هو نيس إلا كان انفيغيور أ 5، وكتاخدو إلا كانت أ سوبيغيور أو إيكال أ 5 كتاخد هو داك نيس، ولكن كتزيد واحد لا بويسونس، كتزيد أون بويسونس، متفقين؟ يعني كيكون لوغ دو كوندور هو إن زائد واحد، دونك هنايا هذا 2.6 صغر من 5، دونك لوغ دو كوندور هو 12، دونك شنو تكتب لوستاذ؟ تقولي بويسك 2.6 انفيغيور أ 5، دونك لوردر دو غروندور، دونك لوردر دو غروندور اي اللي حداه هو 10 أس 12، دونك هو 10 لا بويسونس 12 متر. السلام عليكم، دكوغ؟ صافي هادشي اللي كاين بالنسبة لهاد، دونك لا ميم شوز بالنسبة ناخد شي واحدة أخرى، ناخد سي سي فيها 606 نانومتر، 606 ميكرومتر، ميكرومتر الميكرومتر قلنا في الحصة اللي فات هو 10 أس ناقص 6، رجع اللايف اللي فات هو 10 أس ناقص 6، هاد العدد كبير، هذا بغيت نكتبو كتابة علمية، داكوغ؟ دونك غادي نكتب هنا 10 أس ناقص 6، الميكرومتر هو 10 أس ناقص 6، والنانومتر، النانومتر واحد نانومتر كيساوي 10 أس ناقص 9، والبيكومتر هو 10 أس ناقص 12، دونك عندك هنا 606، غادي نحرك الفاصلة المرة الأولى لليسار تولي هي 60، يعني 10 أس 1، داكوغ؟ دونك غنحرك الفاصلة المرة التانية لليمن، عطاني لليسار تولي هي 6، 6.06، دونك العدد من 606 لستة هاد العدد صغار، دونك هنا هاد الأس غادي يكبر، دونك زدنا المرة الأولى واحد، المرة التانية غيولي جوج، دونك هي 6.06 في 10 أس 2، متفقين؟ مضروبة في 10 بويسونس 6، دونك هي 6.06 في 10 أس 2 ناقص 6، هاكا باش تكتب لوستاد، متفقين؟ باش داكشي يكون فهمتي يتحلق عليه، داكشي يكون متخليش لوستاد منين يدوز ليك، خصنا شي أستاذ لا كان مسموم. ما يضحك، داكوغ؟ دونك هي 6.06 في 10 أس ناقص 4 متر، دونك هادي كتابة علمية، دونك شنو تقول ليه؟ بويسك 6.06 اي سوبيريور أ 5، داكوغ؟ دونك لوغدر دو غروندور في هاد لوكا، دونك لوغدر دو غروندور اي، لوغدر دو غروندور اي 10 لا بويسونس موان 4 بلوس 1، دونك هنايا راه لوغدر هاد العدد أ، هذا هو أ، هذا هو الأ اللي كان دائما كنقارنو مع 5، دونك هذا راه سوبيريور أ 5، دونك لوغدر دو غروندور هو 1 بلوس 1، دونك هو 10 لا بويسونس موان 4 بلوس 1 كنزيدو 1 اللي هي 10 لا بويسونس موان 3 متر،
خاصك تبان لي بحال هكا متفقين. دونك مزيان طلع هنا راه مزيان. دونك ما غاديش ندير كل شيء، كاين البيكومتر غنشوفو شي وحده اللي شويه بطريقه اخرى، نوريكم وحده اخرى شويه مشكله داكوغ ماشي مشكل. دونك التاليه اف، هاد اف كتبان المشكله هي 0.0170 170 بيكومتر، 170 بيكو متر. دونك اش قلنا البيكومتر هو 10 اس ناقص 12، دونك البيكومتر غادي نحطها هنايا هي 10 اس ناقص 12. دونك اش غادي ندير، غنمشي بشويه عليا على حال داك الفصيله. هاد العدد خصو يكون علاش محصور بين 1 و10، هاد العدد خصو يكون محصور بين 1 و10. دونك غادي نحل داك الفصيله هنايا هاد المره اليمين باش نلقى هاد العدد يكون محصور بين 1 و10، غنحركو اليمين. دونك غتولي هي 0.17، 0.17 اللي حطيت الفصيله هنا ولات هي 0.17. دونك هنا تولي في ديس لا بويسونس. دونك هاد العدد من 0.017 0.17 واش كبار ولا صغار؟ كبار صافقين، هذا العدد راه صغر من هذا. دونك العدد ار هنايا كبار، ومادام العدد ا كبار هنايا عندك شكون هو العدد اللي كتبدا منه انت؟ كتبدا من 10 او الصفر. دونك هاد الاس خاصو ينقص، دونك لا بويسونس ان خاصها ديمينيو داكوغ. دونك هنايا كانت 10 او الصفر، مادام انا خاصها ديمينيو خاصها تولي 10 اس ناقص 1 مزيان. دونك قلنا هاد العدد ا من 0.0170 متفقين 0.17 راه هاد العدد راه كبار، ا راه كبار، دونك لا بويسونس اللي بغات ديمينيو. وشحال كانت هي في الاصل؟ كانت عندك هي 10 اس صفر متفقين. دونك علاش شنو هي 10 اس صفر؟ هي واحد دائما، هذا كنربطو هي واحد مضروبه في واحد، وواحد هي 10 اس صفر. دونك هاديك لا بويسونس 10 اس صفر اللي نقصات غتولي هي 10 اس ناقص واحد، غتولي 10 اس ناقص واحد. غادي نحرك الفصيله لان 0.17 ما محصورش بين 1 و10، غادي نعاود نحرك الفصيله تولي لي هي 1.7 متفقين. العدد عاود تاني كبار، غادي نعاود نقص 10 اس ناقص 2 راه صغر من 10 اس ناقص 1، غادي نعاود نقص داكوغ، نضربها في 10 لا بويسونس 12 بيكومتر. دونك هي 1.7 فوا 10 على بويسونس ناقص 2 ناقص 12 يعني ناقص 14 متر. دونك حتى لهنا جو بونس راه مزيان داكوغ. دونك غاديش ندير ليكزيرسيس كامل، غادي نخلي لكم ليكزيرسيس صيفطو لكم حتى تكملوه. دونك من بعد شنو قال لك في ليكزيرسيس؟ ريبريزونتي سي زوردر دو غروندور سي ليشيل دو غروندور. دونك بالنسبه للتلاميذ اللي ما دارش معاهم الاستاذ ديالهم هاد ليشيل دو غروندور، ما فيه والو. هاد ليشيل كيكون فيه واحد السونتر ديالو، السونتر ديالو هو 10 لا بويسونس 0، السونتر ديالو هو 10 لا بويسونس 0 داكوغ. وهنايا الوحده ديالو كنديرو المتر، الوحده كنديرو المتر داكوغ. دونك كتدرج وكدير لنا 10 لا بويسونس 1، 10 لا بويسونس 2، 10 لا بويسونس 3 اكسيتيرا. هنا عاوتاني 10 لا بويسونس موان 1، 10 لا بويسونس موان 2، على حسب داكشي اللي عطيك 10 لا بويسونس موان 3 اكسيتيرا حتى كتكمل داكوغ. دونك هنا اف، اف لقينا فيها ما كندناش لوغ دو غوندور ديالها، لوغ دو غوندور كتبناها كتابه علميه. دونك هاد بويس 1.7 انفيريور ا 5، انفيريور ا 5. دونك لوغ دو غوندور في هاد الحاله هو 10 بويسونس موان 14، دونك هو نيس داكوغ، هو اللي حدا ا. دونك بالنسبه لاف لوغ دو غوندور ديالها هي 10 بويسونس موان 14، جينا هنا بعيده بزاف. دونك نفترضو هي هادي، دونك ديال 10 بويسونس موان 14، وشنو سميت هاد لوغ دو غوندور؟ هي اف. يقدر في التمرين في الامتحان الاستاذ شنو غيعطيك؟ غيقول لك مثلا هادي مثلا اف واحد لا لونغور ديال مثلا لا ديامتر ديال الشوفو، دير ليه هنايا لونغور شوفو، دير ليه لونغور ديال الشوفو ولا تكتب ليه شوفو داكوغ، كنكتبو السميه داكوغ، كنكتبو السميه. مثلا لوغ دو غوندور ديال لاتوم هو 10 لا بويسونس موان 10، لوغ دو غوندور ديال لاتوم هو 10 لا بويسونس ديال 10، تمشي 10 لا بويسونس موان 10 ولكن خصك تدرجو كامله بالمسطره. دونك غتمشي دير لا بويسونس موان 10 مثلا هنايا، وجيت دير عليها سهم ودير اتوم، ودير اتوم صافي. تجي مثلا ديال جالاكسي، ديال جالاكسي لوغ دو غوندور ديال ديامتر ديال جالاكسي هو 10 لا بويسونس 21، هتجي هنايا دير جالاكسي تو سامبلومون. دونك نتايا كتخرج لي لوغ دو غوندور كاملين وكتجي كتحط هنايا سميتهم، كدير سهم وكتكتب السميه ديالو. هذا هو لي شيل دو غوندور، حتى هو كتكون عنده كيتسمى لي شيل دي لونغور ولا لي شيل دي ديستونس، عندو جوج سميات لي شيل دي لونغور ولا لي شيل دي ديستونس. مزيان. دونك دابا غنشوفو واحد ليكزيرسيس، غنخليو هاد ليكزيرسيس التاني مرة أخرى نشوفو شي حاجة تاع الغرافيتاسيون تكيبان ليا أحسن داكوغ. دونك أش كاين ليا في هاد ليكزيرسيس تاع الغرافيتاسيون؟ قال لي سيدي لو ماروك لونسخا سون هاد ليكزيرسيس قديم داكوغ. دونك هادشي راه في لو باسي، دونك لو ماروك لونسخا يعني في لو فيتور دو ليكزام، غادي لونسي سون بخوميييغ ساتيليت ميليتيغ دو لا غام بيليا ديداس استريوم لو 8 نوفمبر بروشين.
Il est finalement obligé de tirer des jadez à Koro en Guyane avec une fusée légère. La fusée a des certes un satellite avec une physique italienne, Smith Havega, qui assure la mission. Mais tu me après le lancement du satellite, après le lancement je qui belle comme d'avant. Donc après le lancement du satellite, après le lancement du satellite de masse M est égal à 980 kg, qui prend son orbite circulaire dans son centre et le centre de la Terre, son rayon est R est égal à R total. RTZH. Donc je nous gagne les gars le Qamar Sanaï, le Sefta, le Sefta Maghrib, nous savons qu'il y a l'orbite, qui est l'orbite, واحد المسار دائري كيبقى كيدور عليه. دابا القمر كيفاش كنصيفطو؟ كنعطيه واحد الفيتاس، كنصيفطو مع واحد السرعة وكنعطيه واحد الفيتاس، متفقين؟ وصافي كيوصل هو واحد لو بوان كيبقى كيدور راسو، متفقين؟ كيبقى كيدور راسو، متفقين؟ بطبيعة الحال كيكونوا فيه دوك الألواح الشمسية باش كيبقى خدام، داكوغ؟ ولكن حنا كنعطيو واحد الفيتاس هو كيبقى غادي لراسو. دونك شنو هو اللي كيخليه كيمشي لراسو؟ هو لي فورس دو جرافيتاسيون. شنو هو اللي كيخليه كيمشي لراسو؟ هو لي فورس دو جرافيتاسيون يونيفرسيل، كيمشي لراسو يعني بلا ما المهم يعني جوست خاصك تعطيه واحد لا فيتاس في الاول، داكوغ؟ دونك هذا هو الساتيليت، هذا هو اس، وهذا هو الغيون ديال لوربيت ديالو. هذا الغي هذا لوربيت ديالو لاحظ على شكل اش، على شكل ان سيركل. دونك قال لك ان الغيون ديالو هو ار. دابا هذا الشيء غادي يسهل لك التمرين، يولي بليك التمرين ساهل فاش ارسم لك الشكل، داكوغ؟ دونك وكيتواجد على واحد الهوتور اش. الهوتور اش هي هذه، الهوتور اش هي هذه، داكوغ؟ والغيون دو لا تيغ هو هذا، داكوغ؟ هو من السونتخ ديال لا تيغ لا سيرفاس دو لا تيغ. مزيان، دابا رسمتي هادشي راك تهنيتي. دونك قالك هاد الغيون ديال لوربيت تسمى هما اغ غران تيغ، داكوغ؟ كيساوي هو اغ تي بلس اي بلس اش. مزيان، بخوميييغ كيستيون عطاوني لا ماس ديال داك لو كوغ هي 980 كيلوغرام. دونك غادي يكون كتر كاع، كتر من 900. المهم هادشي اللي كاين على هاد لا ساتيليت. دونك دوني ليكسبرسيون دو اف زيرو، ديال شكون هي اف زيرو؟ لانتونسيتي دو لا فورس دو غرافيتاسيون اونتر لا تيغ و لا ساتيليت سور لا سيرفاس دو لا تيغ. دونك غادي تبان لا كيستيون، خصك تستر مزيان على لا سيرفاس دو لا تيغ. دونك قال لك عطيني لا فورس دو غرافيتاسيون على لا سيرفاس دو لا تيغ. ما في الاول راه قال لك ها هي واحد اش، ولكن من بعد قال لك عطيني لا فورس دو غرافيتاسيون على لا سيرفاس دو لا تيغ. دونك اف اون فونكسيون ديال جي، اون فونكسيون ديال جي EMT ERT EM. ما علينا، شحال غادي نحطو بعدا لا فورس ديالنا وديك الساعة نشوف. دونك لا فورس F0 اللي اسمها هو F0 نكتبو لي F0 اش كتساوي؟ قلنا كتساوي هي جي اون سون دو غرافيتاسيون اونيفرسيل فوا لا ماس ديال لو ساتيليت فوا لا ماس ديال لا تيغ سور لا ديستونس اونتر لا تيغ و لا ساتيليت، داكوغ؟ دونك هاد لا ديستونس او كاري. دونك هاد لا ديستونس شنو غتساوي ليا؟ بويسك هداك لو ساتيليت يعني كاين في لا سيرفاس دو لا تيغ، يعني اش ايتيغال ا زيرو. نورمالمون داك الساتيليت راه كيكون ان روت اش، قلنا كتكون هي ار تي بلس اش، ولكن بلس اش ايتيغال ا زيرو. دونك داك دي كتساوي ار تي. دونك غادي ليا هي جي كتساوي هي ام فوا لا ماس ديال لا تيغ سور ار ديال لا تيغ او كاري. دونك غادي لا كيستيون الاولى. كيستيون دو قالك دوني ليكسبرسيون اف اش، دوني ليكسبرسيون اف اش يعني لا فورس دو غرافيتاسيون، l'intensité de la force de gravitation entre la Terre et la satellite sur son orbite. Parce qu'il compte son orbite. Bon, c'est son orbite qui compte à une hauteur h en fonction d'H, en fonction d'G et MT et R et M. D'accord? Et R et M. Donc, on marche un bras égal R, grand R, d'accord? Grand R, R et M. Donc, là, ça, là, là, chez le cours. Donc, FH est égal G fois M fois mt sur r au carré, d'accord? Donc je n'ai r, r il y a la distance entre le centre et le satellite ou le corps s, d'accord? Il y a r, donc il y a la relation de l'oulant galic puis en fonction de f0 rt et h. Ça tout simplement on a dit r il y a g m mt ou r il y a rt plus h tout au carré. D'accord, حيت هاد إيغ راه كتساوي ديجا إيغ تي بلس إش تو أو كاري. دونك لا كيستيون لي مهمة هي الأخرانية، هي اللي عليها كلشي. دونك لا كيستيون الأخرى هي اللي مهمة، داكوغ؟ دونك غنصاوبو هاد لا كيستيون، و لابيتو تكملو ديك سان كملو.
غالبا الله يبغي يقرب يتسالى. المهم حاولوا نكملوا لا كيسيون اللي مهمه بزاف. شنو قلنا في لا كيسيون؟ قرا لا كيسيون مزيان. قال لك ديتيرميني لا هوتور اش اكيل سو تروف لو ساتيليت. ديتيرميني لا هوتور اش اكيل سو تروف لو ساتيليت لورسك اف 0 ايتيغال 10 دي اف اش. قال لك اعطيني لا هوتور اش اللي غادي يكون فيها الساتيليت فاش غتكون لا فورس اف 0. شنو هي اف 0؟ هي لا فورس دو غرافيتاسيون على سيرفاس دو لا تيغ. باش غتكون كتساوي لا فورس على سيرفاس دو لا تيغ 10 المرات ديال اف اش. 10 المرات ديال اف اش. دونك ما عليناش نشوفو. دونك باش غادي نبداو؟ غنبداو بهاد الاكسبرسيون اللي عطاني اف 0. اف 0 داكوغ اف 0 ايتيغال دي اف اش. اف 0 ايتيغال. المهم الى كمل لايف راه غادي نكملو هاد ليكزيرسيس داكوغ ونساليو. غنديرو واحد نزيدو شوية ماشي مشكل. نزيدو واحد 5 مينوت ولا 10 مينوت المهم نكملو هاد ليكزيرسيس. دونك قالك عطيني ديما في لا فيزيك خاصك تقلب خاصك تسول راسك تسول هو خا الامتحان الامتحان سيرتو الامتحان ماشي واخا الامتحان سيرتو الامتحان سول شنو طالبين مني شنو طالبين منك طالبين منك لا هوتور اش ديالكو اف 0 ايتيكال دي اف اش. انا شنو غندير؟ غادي نحط كل واحدة ليكسبرسيون ديالها شنو كتساوي ليا. هادي اف 0 لقينا فيها ها هي جي لا ماس صافي جي لا ماس ها هي جي فوا ام لا ام تي لا ار تي او كاري تبقي الغيون ديال لا تيغ او كاري ايتيغال شحال كتساوي هاد اف اش. اف اش لقينا كتساوي هي جي فوا لا ماس ام فوا ام تي لا ار تي بلس اش او كاري. دونك هنا راه كنعلمك دي زاستوس لانه ما يتقدر تحط لك واحد لا كيسيون في ليكزامان داكوغ. دونك غنشوف شنو هو دائما شكون نقلب انا كنقلب انا على اش فين هي اش ها هي اش. دونك لوبجيكتيف ديالي انا هو انني هاد اش خصني نعزلها بوحدها متفقين. هادشي علاش قلت لك خصك تسول راسك علاش كتقلب اي اكزامان علاش كنقلب على اش. دونك هاد اش خصني نعزلها. دونك تو سامبلومون اول حاجه لاحظت ان واحد دي تيغم كيتعاودوا ليا في لي دو كوتي. دونك غادي نسامبلي في بار جي جي لا ماس ام لا ماس بي ام لا ماس ديال لا تيغ غتمشي ليا مع هادي هادي ميمكنش نسامبلي فيها مع هادي. ما درتش عافاك هاد الغلط وتسامبلي في هادي مع هادي. دونك علاش؟ لان هاد اغ تي لاصقه فهاد اش باش لاصقه فيها بهاد زائد. هاد زائد ما خلاهاش تسامبلي فيها مع هادي. دونك ما يرضي عليك الله يرضي عليك ما تسامبلي فيش هاد اغ تي مع اغ تي. دونك غادي نعاود نكتبها ولكن شنو غيبقى ليا؟ غتبقى ليا ان سوغ اغ تي او كاري ايتيكال ان سوغ اغ تي بلوس اش تو او كاري. ونسيت واحد اللعيبه نسيت 10 كنقول شي حاجه ماشي هي هاديك نسيت 10 هنايا دونك فوا 10 داكوغ مي كنقول واه. دونك هنا ان سيغ تي او كاري داكوغ هي بقا 10. دونك كيفاش غنعزل هاد اش؟ واش نفرق ندير مطابقة هامة واش ندير؟ لا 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 تلبان ما غاديش ندير مطابقة هامة تعقدها داكوغ. دونك واش غادي ندير؟ غادي نصيفط هادي للجهة الأخرى متفقين. غنصيفط هادي لوطخ كوتي. دونك غتولي هي اغ تي بلوس اش تو او كاري سيغ اغ تي او كاري ايتيكال 10. دونك عندي هنا هاد الاوكاري وهاد الاوكاري انا نحاول نسامبليفي بي باش تبقى ليا اش بوحدها. دونك غادي ندخل عليهم الجذر بجوج. ندخل على الجذر عليهم بجوج تبقى هنا هاد الكوتي وعلى هاد الكوتي داكوغ. دونك كتولي ليا الجذر اللي دخل ليا على هاد على هادي كامله غيدخل ليا على هاد لو تيغم وهاد لو تيغم بوحدو. دونك كتولي ليا هي غاسين ديال هادي انا غاسين ديال هادي اوكاري. دونك فاش غادي نلبسها الجذر فاش غادي نلبسها غادي تعلى تفقنا باش غادي نلبسها الجذر غادي تعلى. دونك كتولي ليا اش غيمشي ليا الجذر مع هاد الاوكاري الجذر مع هاد الاوكاري تساوي غاسين دو 10. دونك كتولي ليا ار تي بلس اش داكوغ سور ار تي ايتيغال غاسين دو 10 داكوغ. دونك انا كنقلب على اش غادي نحاول نعزل على اش بوحدها. دونك هي ار تي بلس اش ايتيغال ار تي غتمشي ليا الجهة الاخرى طلع الفوق. دونك كتولي ليا ار تي فوا غاسين دو 10 داكوغ. دونك اش هي بقات ليا سيدي بوحدها هي اش ايتيغال هي ار تي بلوس عفوا مشات ليا هادي لهنا غتولي موان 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 ار تي بلوس ار تي غاسين دو 10 داكوغ فوا غاسين دو 10. دونك غادي نجي نكتبها هنايا فينالمون اش ايتيغال ندير ار تي فاكتور غنعملو ب ار تي. دونك هي ار تي عامل او فاكتور متفقين ديال غتبقى ليا الاول فيها زائد غاسين دو 10 موان زان متفقين. غاسين دو 10 موان زان او تي فا كالكولي اش داكوغ غادي تبقى كالكولي اش. دونك نسينا الكالكولا نسينا الكالكول في ليزيكزيرسيس الاخرين ولكن دابا
حطينا الكالكول، لكن اللايف ما كيقدنيش الوقت، ساعة ما كافيش باش نبداو نحسبو. داكوغ، دونك اش ايتيكال هي ار تي. شوف راه حنا ما حسبناش اف زيرو، راه واقيلا قالوا لنا كالكولي لا فالور، هي قال لنا وحنا ما محتاجيناش باش نحسبوهم. متفقين؟ كاين اللي يعتمد على الحساب، حنا ما محتاجيناش حنا بقينا غاديين بديمونستراسيون لقيناها. دونك ار تي هي 6400 كيلومتر، هي كيلومتر هي 10 أس 3 متر مضروبة بغاسين دو ديس موان زان، وها انت لقيتي لا هوتور اش. داكوغ، دونك اللايف ها هو غادي يسالي دابا. داكوغ، اللايف غادي يسالي دابا، جيسبيغ تكونوا استفدتوا مزيان. داكوغ، غادي غادي نحكي قال لك اسيدي شمن نيفو، نيفو تيس نيفو تيس. داكوغ، سيونس موت، تي سي سيونس موت. واش كاينه شي سيونس موت في التيس؟ يلاه يديك يلاه يديك، واش كاينه شي سيونس موت في التيس؟ تي سي تي سي نيفو تي سي، ترون كوما ترون كوما. يلاه صحاب ترون كوما، بينا نكملو هاد. يلاه باي باي. يلاه بينا نكملو هاد ليكزيرسيس. الناس اللي كانوا معانا، يلا الناس اللي كانوا معانا، يلا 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 نكملو نكملو. دونك قال لك شنو هي لا كيسيون، لا كيسيون قالوا لينا، لا كيسيون قالوا لينا شنو هي لا هوتور اللي غادي يفاري فيها لو بوا دي بورسون. شنو هي لا هوتور؟ تفقين توجور لا كيسيون غادي نحط في راسي، اللي غادي نحط لا كيسيون اللي غادي نطرح، لا كيستيون اللي غادي نطرح توجور هي اللي غتحل ليا ليكزيرسيس. شنو هي لا هوتور؟ متفقين؟ لا هوتور اللي غادي يكون فيها لو كور متفقين في واحد لو بوين، بحيث ان لو بوين دي فاري بي بورسون. دونك فاش قلنا فارياسيون، فاش قلنا فارياسيون، فاش قلنا فارياسيون، فاش قلنا فارياسيون دو بوين، لا فارياسيون راه فيها جوج الحوايج. لا فارياسيون راه اما لو بوين il va diminuer il va augmenter. لا فارياسيون اما لو بوين il va diminuer اما augmenter. Donc la variation, le poids, il va diminuer là, il va augmenter. D'accord. Vas-y, je vais chercher une map, je me le D'accord. Donc, on va voir le chercher un chauffe. Qui s'est retourné les messages. دونك هنا لو بوا، دونك خصك تشوف نتا شنو هي بي. بي كتساوي هي ان فوا جي، وهنا هي ان فوا جي اش. و جي اش شنو هي جي اش؟ جي اش هي جي فوا ام تي سور ار تي بلس اش او كاري. شنو قلنا في اللايف اللي فات؟ قلنا سيدي الى هنايا اش كاينه في التحت و جي كاينه الفوق. دونك سي اش اوغمونت الى الارتفاع تزاد، جي الفا ديمينيي، جي الفا ديمينيي. داكوغ، داكوغ. سي اش ديمينيو الى اش نقصات، راه جي الفا اوغمونتي، لان بيناتهم واحد العلاقه عكسيه كتسمى تناسب عكسي، بروبورسيوناليتي كتسمى بروبورسيوناليتي انديريكت. متفقين؟ الى زاد اش الى زاد الارتفاع جي اش كتنقص. دونك الى من طبيعه الحال الى زاد الارتفاع جي اش كتنقص. متفقين؟ وبالنسبه للو بوا، واش لو بوا غادي تنقص ولا غادي تزاد؟ هنايا بي و ام جي، بي و جي، بي و جي بيناتهم علاقه ماشي عكسيه، تناسب اضطرادي كيتسمى تناسب اضطرادي. كيفاش تناسب اضطرادي؟ الى تزاد جي، لانه كاينين بجوج من الفوق، الى تزاد جي، الى تزاد جي راه بي تاعي كتزاد. دونك هاد بي و جي الى تزاد بي، الى تزاد جي بي كتزاد، ولا تزاد قلنا اش سي اش اوغمونت، راه جي شنو كيوقع لها؟ ديميني. دونك الى كانت جي ديميني راه بي ديميني. داكوغ، دونك هنا بما ان الارتفاع كلما زدنا كلما تزاد الارتفاع. صافين شنو هو التعبير اللي لقينا قبيله ديال جي؟ شنو هو التعبير اللي لقينا ديال بي؟ شنو هو؟ ها هو التعبير ديال بي، هو هذا، ها هو هو ها هو ام كونستانت. ها هو التعبير ديال بي، بي اش ام كونستانت، جي كونستانت، جي ام تي كونستانت، لا ماسلا تي كونستانت، لا غيون لا تي كونستانت. شكون اللي كيتغير؟ هو الارتفاع. دونك الارتفاع كاين لتحت و بي اش كاين الفوق. سي بي اش ديميني، عفوا سي بي اش اوغمونت، بي اش اوغمونت.
عفوا العكس بي ديميني. الا زاد ارتفاع الوزن كيقلل، الوزن كيقلل، الفالور ديال الوزن كتقلل تو سامبلومون. دونك شنو هنايا لو بوا غادي ينقص، يعني اش لو بوا دي بي اش غادي يكون اقل من بي زيرو، متفقين؟ دونك رد معايا البال، شنو هاد الكتاب اللي قال لي هو ان لو بوا باش غادي يتزاد، قال لي البوا غادي يتفاري ب 10%، لو بوا غادي يتفاري ب 10%، يعني اش يعني ان بي اش، بي اش متفقين اش كتساوي؟ كتساوي ولا نقولو مثلا بي اش ولا بي زيرو، بي زيرو ناقص بي اش كتساوي 0.1 او 10%، 10% من بي زيرو. دونك هاد السطر خصك تعرف تكتبو، داكوغ؟ هاد السطر خصك تعرف تكتبو. دونك لو بوا قلنا نقص، لو بوا نقص، دونك شكون اللي غادي نكتب اللولة؟ شنو هي بي زيرو ناقص بي اش؟ بي زيرو ناقص بي اش كنسميوها فارياسيون، كتسمى فارياسيون. بي زيرو ناقص بي اش كتسمى فارياسيون، هي ديلتا بي. دونك هاد لا فارياسيون شحال كتساوي؟ كتساوي 10% بارابور اش لا فالور الاولى لوريجينال، متفقين؟ ديلتا بي هي الفارياسيون. دونك قالوا لي الفارياسيون باش تغير لو بوا هي 10%، دونك 10% اش من القيمه الاصليه. فاش كنقولوا 10% شحال تغير لو بوا؟ تغير ب 10% من القيمه الاصليه. دونك هاد ديلتا بي، هاد ديلتا بي خاصها تكون بوزيتيف، متفقين؟ لا تقدر تكون بوزيتيف، تقدر تكون نيجاتيف، بحال بحال، ماشي مشكل، داكوغ؟ دونك حنا غادي نحاولو نكتبها بطريقة اللي هي بوزيتيف. دونك هنا بي زيرو، بي زيرو ناقص بي اش، بي زيرو هي الكبيرة من طبيعة الحال. دونك هنا قصتي بي زيرو من بي اش، متفقين؟ راه كتعطيك 10%. هتقولي يا وصل كيفاش حطيتي هاد الدلتا بي كتساوي بي زيرو ناقص بي اش؟ درت شكون هي الكبيرة ناقص الصغيرة، ولا الصغيرة ناقص الكبيرة، بحال بحال قلبتيهم بحال بحال، ماشي مشكل. المهم نتايا خاصك يكون داكشي يخرج ليك بوزيتيف، داكوغ؟ دونك ها غادي ندير الكبيرة ناقص الصغيرة، غندير الكبيرة ناقص الصغيرة باش ما نلقاش مشاكل في يعني في سميتو في لا هوتور، لا هوتور تخرج ليا في الاخر بوزيتيف. داكوغ؟ دونك بي زيرو بي ناقص بي بي اش يعني بشحال؟ هاد الكتابة شنو كتعني؟ ان لو بوا ديال داك لوكو نقص بشحال؟ ب 10%. لو بوا ديالو من الانيسيال ناقص فينا بشحال نقص؟ نقص ب 10%. داكوغ؟ دونك عندك هنايا بي زيرو اش كتساوي؟ بي زيرو ديجا عندنا هي 686، وهاد بي اش ما عندناش. دونك فين كاينه لاستيس؟ لاستيس كامله كاينه في هاديك في داك السطر الاولاني، لاستيس كاينه كلها في هاد السطر الاولاني. دونك نعاود هاد السطر، هي بي اش بي زيرو ناقص بي اش متفقين كتساوي هي 10%، لا فارياسيون كتساوي 10%، لا فارياسيون هي دلتا بي. دونك بشحال فاغي هاد سميتو؟ فاغي بدي بدي بورسون، داكوغ؟ دونك حيت علاج هاد بي زيرو شحال كيساوي؟ 686، 686، وهذا كيساوي واحد القيمة معينة، كيساوي واحد القيمة معينة، داكوغ؟ إلا نقصتي هذا واحد من هذا غادي يعطيك مثلا واحد القيمة، مثلا حتى نفترضو مثلا 20 نيوتن، هاد 20 نيوتن هي ديك 10%، هي باش فاغي، متفقين؟ دونك حنا اش ديالنا فين مخبية؟ قال لي قلب على اش، اش راه مخبية في هنايا في هاد بي اش، داكوغ؟ دونك عندك بي زيرو ناقص بي اش كتساوي 10%، 10% هي 0.1 بي زيرو، هي 0.1 بي زيرو، داكوغ؟ دونك هاد السطر الأول هو اللي عليه كلشي، خصك تكتب هاد السطر الأول صافي راه التمانية يخرج. دونك لا فالوغ بي زيرو ناقص بي اش، إلا نقصتي لا فالوغ الأولى من لا فالوغ التانية كتلقى أن 10% اللي عندك، 10% مشات، متفقين؟ أو 10% اللي تغيرات، 10% فرق بين لا فالوغ الأولى والتانية، داكوغ؟ إلا نقصتي لا فالوغ الأولى هاد لا فالوغ من هاد لا فالوغ بشحال كتلقى فاغي، فاغي هذاك لو بوا ب 10%. دونك هاد الكتابة شنو كتعني؟ هادشي اللي كتعني ان لو بوا فاغي ب 10%، يعني 10% من بي زيرو. دونك عندك بي زيرو ناقص هاد بي اش بتنعزلها بوحدها، علاش بتنعزلها بوحدها؟ حيت مخبية فيها بي اش. دونك غادي نكتب هنا بي زيرو، وهاد هادي غنجيبها للجهة الأخرى، دونك كتولي هي ناقص 0.1 بي زيرو، متفقين؟ وهادي غنجيبها لوطخ كوطي، دونك هنا عندي موا تولي بلوس، بلوس بي اش، داكوغ؟ دونك بي اش غنكتبها هنايا هي بي اش كتساوي، غنعمل هنايا بي زيرو، نعمل هنا بي زيرو هي بي زيرو عامل لي ان فاكتور لي ان زيرو ان زيرو ان، انا عملت بي زيرو، بي زيرو هي عامل واحد ناقص 0.1. وشنو هي بي اش؟ بي اش هي ام في جي اش، هي ام في جي اش كتساوي هي بي زيرو عامل لي ناقص واحد، واحد ناقص 0.1، خلات من بعد نحسبوها. دونك هي جي اش هي ام، وشنو هي جي اش؟ هي
GH, خرجنا عن قبيلة هي جي ام تي متفقين على ار تي بلس اش تو او كاري متفقين بلس اش تو او كاري كتساوي هي بي زيرو عامل لي واحد ناقص صفر فاصلة واحد. هادي خصنا نخرجوها ديريكت هي صفر فاصلة تسعود هي كتساوي صفر فاصلة تسعود بي زيرو متفقين داكوغ. دونك ام غادي نحاول نعزل هاد اش خصني نعزلها بوحدها داكوغ. دونك شنو غادي ندير؟ دونك غادي نعاود نكتب هاد الشيء هي ام في جي ام تي على ار تي بلس اش او كاري كتساوي صفر فاصلة تسعود بي زيرو. غندير جداء الطرفين بجداء الوسطين متفقين. دونك هي ار تي بلس اش او كاري مضروبة في صفر فاصلة تسعود بي زيرو كتساوي هادي مضروبة في هادي وهادي مضروبة في واحد هي ام فوا جي ام تي فوا جي ام تي داكوغ. دونك ها دابا غادي نعزل هادي بوحدها وغادي نصيفطها للجهة الأخرى. دونك غادي تنزل لتحت دونك هاد صفر فاصلة تسعود بي زيرو غادي تنزل لتحت دونك غتولي هي ار تي بلوس اش تو او كاري كتساوي هي ام و ام تي فوا جي سيغ زيرو نوف بي زيرو. مزيان داكوغ. دونك اشنو غندير دابا باش قبل ما نحيد هاد اغ تي خصني نحيد لوكاري غادي ندخل على هادي لوكاري غنحيد ندخل عليها الغاصين وغادي ندخل عليها الغاصين. دونك كتولي دخلت على هادي الغاصين غادي يمشي الغاصين مع لوكاري اش متفقين. وهنايا تولي هادي كامل هادشي كله اون غاصين داكوغ هي غاصين ديال جي ام في ام على زيرو نوف بي زيرو. شو لا طوالة فيها قلنا هاد لا كيسيون غادي تكون دونك كتولي هي ار تي بلوس اش كتساوي غاصين ديال هادشي. دونك اش اش كتساوي الا صيفطنا ديال الجهة الاخرى تولي موان. دونك هي تساوي ليا غاصين ديال جي فوا ام فوا ام تي سيغ زيرو نوف بي زيرو ناقص عفوا ناقص هنا كيوقف الغاصين هنا كيوقف ناقص ار تي ناقص ار تي. نشوف اذا ما غلطش في حاجه. لا صحيح يلا. دونك هذا هو ليكسبرسيون فينال داكوغ. دونك يعقلوا عليها هذا السطر هو الاول خصك تطرح مع راسك لا كيسيون عندك هنايا لو بوا هادشي هي المات ما عنديش مشكل فيه. المشكل هو انه هاد لو بوا هنايا هاد لو بوا ديال هاد لوكور تغير بواحد لا فالور متفقين. هنا كانت بي زيرو وهنايا بي دونك لو بوا هنا نقص لو بوا نقص ولكن بشحال نقص 10% متفقين. يعني ان هاد البي فينال يعني ان هاد بي فينال غادي نسميوها حنا بي فينال مثلا اللي كنا حاطين هنايا هاد بي فينال كتساوي هي بي زيرو ناقص اش. نقدر نقولو بهاد الطريقة هي زوينة بي فينال كتساوي هي بي زيرو ناقص بشحال نقص نقسم 10% دونك هي ناقص 0.1 بي زيرو متفقين. دونك بي فينال هاد بي فينال كتساوي هي بي زيرو ناقص 0.1 بي زيرو. دونك هادي كتبين على انك فاهم هادي كتبين على انك فاهم لان الربو كل ما زدنا في الارتفاع كينقص. دونك اش كيساوي هاد بي فينال كيساوي الاصلي ناقص 10% لان الفالور ناقص 10% وتكتب ليه هي بي زيرو عامل لي واحد ناقص 0.1 هي بي زيرو عامل لي واحد ناقص 0.1 بي زيرو اللي هي بي فينال كتساوي 0.9 بي زيرو. وحنا طحنا في لا ميم غولاسيون عاود تاني متفقين. دونك شوف انت كيف فهمتيهاش من الطريقه اللي جاتك ساهله هادي ولا هادي بحال داكوغ. دونك الا كنتي فاهم التمرين ورسمتي الشكل راه كيبان لك. دونك بالنسبه ليكزيرسيس 6 تخدموا ليكزيرسيس 6 وتصيفطوا ليا ان شاء الله حتى اللايف الجاي. اللايف الجاي نقدروا مع شنو نديرو واش نديرو اكسيون ميكانيك ولا نديرو شي حاجه في الشيمي ما عرفش غنشوفوا الاغلبيه عاوتاني الاغلبيه حيت بزاف الاساتذه دابا كاين اللي داير الاكسيون ميكانيك والغرافيتاسيون في الفرد الاول كاين اللي بدا داك. المهم اغلبيه غادي يكونوا داروا هكا اغلبيه يكونوا داروا اكسيون ميكانيك وغرافيتاسيون كاين اللي داري غرافيتاسيون. دونك ان شاء الله نتلاقاو في اللايف الجاي. ما تنساش تبارطاجي مع صاحبك دير سكرين شي تصويره من اللايف بارطاجي مع صاحبك يعني حنا كيما كنتقاتلوا معاكم حتى نتوما تقاتلوا معانا وانت ما خسرتي والو حتى غادي تسكريني وغادي تبارطاجي تو سامبلومون. دونك نتمنى اللايف يكون داز مزيان نحل لي كومونتير نسيت لي كومونتير. نتمنى اللايف يكون داز مزيان كلشي داز مزيان. نتمنى نكون دزت على بزاف لي كيسيون لي كيحطو في الامتحان. راجع هاد لي لايف لي دوزنا كاملين في الغرافيتاسيون ان شاء الله نحط لكم دي اكزامان في
وجدتهم ولكن ما ساليتش باش ما ساليتش باش دابا ما قدناش الوقت هذا هو المشكل. دونك ان شاء الله نخدموا لي زيكزامان تقريبا. هادشي اللي خدمنا راه صعب من لي زيكزامان هادشي اللي خدمنا راه صعب من لي زيكزامان داكوغ. دونك هادشي اللي خدمنا راه كاينين دي زيكزامان لبيت نحطهم لكم، انا نحطهم لكم ان شاء الله. دونك راه هادشي اللي خدمنا راه شويه صعب من لي زيكزامان، الا فهمتي راه مزيان، خصوصا هاد لي كيسيون الاخرين راه مزيان. دونك اللي باقي عنده شي اشكال ولا شي حاجه يقولها ليا في سميتو في ستوري الجاي، اللي عنده شي اشكال داكوغ. دونك لي زيكزامان اغلبيه هادو لي كيسيون اللي كيتحطو، كاع لي كيسيون اللي كيتحطو في الاكزامان اغلبيه تقريبا شفنا 70% من الكيسيون اللي كيتحطو ولا 80%. صافقين، دونك نتمنى تبارطاجيو هاد اللايف. صافقين، نتمنى تبارطاجيو هاد اللايف. دونك غادي نحطهم لكم ان شاء الله. نتمنى تبارطاجيو ولا تفرجيو هاد اللايف، سواء دابا سواء من بعد. بارطاجيو لو لايف او تبارطاجيو ستوري عندكم وتاغيوني فيه، وان شاء الله نديرو لايف اخر. قلنا خصنا ننزلو على 18 ان شاء الله مينيموم داكوغ. دونك ا بيانتو، خليكم على خير، نشوفكم ان شاء الله.